قرآن کریم دادا سے دوائی دا نبی علیہ السلام پر صحابو استعمال کرے دا دا وقت زمانے دا جاہلیت پتورو تیرو کے پرتا انسانیت چه خلق باور سرا جرگه نکولا خلق با دا حقی پا مجلس کے ناست نخوخولا خلق با دا حقی سرا پا جگڑے کیو دنیا کی دا حقی نم وہ امی تمنگ پا پختو کی وایو انپڑا معاشرے کی چکلا تتپوسو کی دا چانا اشتا سمرا گریجویٹ تے سمرا تعلیم دے دے کسو کوئی چیزان پڑھیم زجوگت چاپیم نو دا انسان پا نظر کی اگرچہ دا تحقیق پا نگاہ قتل ندی پکار لیکن دا ایجوکیٹڈ خلق کو پا مقابلہ کے حقتا پا کم نظر باندے قتل دیکھی گی دا دیو جنا دا عرب نوم کے خود رشیو امی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم پا صفات کم ذکر دی النبی الامی اللذی چی دا نبی بخبلہم امیو اور دا دقم ہم امی دے نبی ہم انپڑ دے قوم ہم انپڑو پا ابتدا کے لیکن بیا ہم دغا بے تعلیمہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تربیت اور تعلیم ذمہ داری رب کریم براہ راست اغواغستلا اور حضرت جبریل علیہ السلام پا منس کے واسطہ جوڑک للا اور پا دغی اخلاق و خپلو باندے نبی کریم علیہ السلام صحابہ کرام منور کرلو دا حضرت عائشہ نے تپوس کی گی کہ نبی علیہ السلام اخلاق سے دی حضرت عائشہ پا مختصر الفاظ کے جامع الکلم یو جملہ استعمالی کہ کان خلقه القرآن کہ نبی کریم علیہ السلام اخلاق کتا مطالعہ کئی نو قرآن کریم دا لبنام نشورو کا تروان ناس باندے اولگوا پا دیکھ چکم تعلیمات تا پا نظر باندے راغلو دا نبی کریم علیہ السلام پا جن کی عملی موجود ہو اور بیچ بکر دا بہر نسوک راغلو دا نبی علیہ السلام مجلس پا ابتدا کی بالکل سیدھا ساداو دا غشیو شان با محفل کی دا صحابہ کرام سر تشریف فرماو نو دا نبی علیہ السلام عکس پا صحابہ کرام باندے دا سے پریوتے ہو دا بہر ندرات دن کی با تکلیف کیو حغتا با دا مسئلہ مخیطہ پہ خیدل جب دیکھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوکتے دیو جن صحابہ کرام عرضو کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منتاسو لرب دی مجلس کی اور نمایاں زی جوڑو چی باغی تاسو تشریف فرمائے لکہ تاسو دی علماء اللہ دی مشران اللہ یو نمایاں مقام برکڑے دی زانتم مقام خوچت کی نولی دی دا غیر پی جنگلو کی گی چی دا زمان دا علاقے محترم خلق تے کسو کی نبی جنی تعروفی ہوشی ردن کی خلق تا تکلیفم نہیں اغا مخامخی نیچے فلانے مولانے سے براغلے دے لگ سال بعد با منگتا تقریر وکی منگتا با تلاوت وکی منگتا با ناتخوانی وکی با بیجندو کی مشکلات نہیں صحابہ کرام عرضو کہ یا رسول اللہ منگم تاثر یو نمایاں زی جوڑو منگ اجازت راکے نبی فاق صلی اللہ علیہ وسلم لے یو نمایاں زی جوڑ کو منی تبا ڈڑا والے وقت دا کے بیا اور لر ممبر جوڑ کو دا بہر نردن کی خلقو با بیا پی جندو چدا جناب نبی کریم علیہ السلام دے ورنہ پا عام مجلس کے بزرگ نبی جند لے کے دلو چدا نبی علیہ السلام اخلاق حسنہ دا صحابہ کرامو پا لونو پا بدنونو کے کور کڑو دا غیب پا رگونو کے دا حقیب پا فطرت کے چکم دا اسلام دن مادہ پرتاوا اگر دمرا رو چتا شوئے واچے بیابا پر کی بے جندل مشکل قرآن کریم صدے قرآن کریم دا اخلاق دا نبی علیہ السلام نم دے دا مشتمل دے پا الفاظو باندے الفاظ دا دی جدا فریضہ دا نن دے بچو زمونگا استاسو کم چی حفظو کو ناظرین ذکرلا دا قرآن کریم دا غفرس کو رکھے دا سرس ہم نہ دے دا رواج نہ دے دا خپل کور خلق پا دی نوجوانانو باندستڑی نو دا نوجوانان چی دل ترہ لے گل تشو روٹو لے ندی را لے گلی وظیفو لے ندی را لے گلی و یو امید باندی را لے گلی دی کہ زمان دا بچی با دا بودال پا تعلیم القرآن مدرسک کے حفظو کی او حفظ دا با زمان دا پارا ہم دا فخر باعثو گرجی گی دا دی بچی دا پارا با ہمو گرجی گی او دا یو فرض دا جناب نبی کریم علیہ السلام رانی ولے دے نبی کریم علیہ السلام پا صفاتو کہ اللہ کریم ذکر کی لقد من اللہ علی المؤمنین
الله کریم په مومنانو باندې خپل احسان فرمایو اذ بعث فیهم رسولا منهم چې د دې د جنس نه یو انسان یو پیغمبر راولېږو د دې په قبیله کې دغه کار څه دی یتلو علیهم آیاته ابتدا کې په خپل امت باندې د قرآن کریم تلاوت کول ټول خو عربیدان نه دي د نبی کریم علیه السلام چونکې پیغمبر دی تمام امت تا انا ارسلناکا کافتا للناس نبی کریم علیہ السلام تمام خلق تا پیغمبر دے خواہ کو عرب دے کو عجم دے یہودی دے کو عیسائی دے کو ہندو دے کو دنیا پا آخرہ کونا کے پہر دے کے آباد دے جناب نبی کریم علیہ السلام من جملہ تمام انسانانو تا پیغمبرو تب بدیبان دے اول دا قرآن کریم تلاوت کے وہ صحیح طریقے سارا صحیح الفاظ سارا صحیح لہجے سارا تجوید ترتیل سارا دا تجوید ترتیل ازدگی کی بدے زے کے پبل زے کے نا منگ چلاڑ شو دا مشرن تبلیغ تا پا تبلیغ کی منگ کلا تعلیم تکینو دا تعلیم نورست مذاکرہ کی گی اور آغی نورست بیا تجوید کی گی نمونگو اللہ تلاوت را تجوید پیرڈ ورکو اور چکل صورتون شروع کی آخری نوال امان والحفیظ دے بابا توالا پتہ ولی کی چھ زمان پا دے الحمد کی سمرا نقصان دے زمان پا دی صورتون کی سمرا نقصان دے ما دا خپل گیر پتی کسپی نکراللہ دا قرآن نا بغفلت کے راش خپل جو بچے حفظ لور کے چاگہ سزدک کے کور زمان تمام تا غدا وجہ نخشی دیو خسوش دے دیو خفکر دے اور دا ہر چا پزلک ورچول پکار دی داو انقلابی سوچ دے جستا پکور کے با انقلاب پیدا کی گی دا ناظرین ستا پکور کے با انقلاب پیدا کی گی دا حفظنا ستا پکور کے با قرآن پیدا کی گی دا قرآن کریم دا تعلیمات پا حاصلولو سرا ندی بچو دا حفظو کو آنن زمان سر پا دی کمرہ کی دا غزے کی ناسو زلارنا منو دی طول وطل موتی بچو موزے موزے زمان پتاسو پا نظر لگی و پٹکی تڑائے اور ستاسو دستاسو پا منس کے مالا اسانا و دلتا پاتے کی دا لگ ساعت کہ دیش اللہ کریم بما مانے رحم وکی قاری تو درحمان سے بردوی مسئول سے براغتا سوزے دے بلے کمرے تا میری پری گرے دی بریک دے دے پہ جذبہ راغلی دی نبی علیہ السلام سنت تڑی دا علماء با مونگ لپا سر بانے دست شفقت دی مونگ تا ذمہ داری پا سر کئی پرید لک ساتھ مونگ دی پا منس کے حسار شو اللہ کریم با دی خصوصی رحمتون را نازلی تی دی مدرسی و فاضل یو بچے لس منزل لشل کسان با فارغی در خصوصی رحم کی مونگ بلگری کا واللہ زرط قسمیویم دی مدرسی پا منس کے پاتے کے دل دی بچو پا منس کے پاتے کے دل کی چکم سکون دے اگر دا بادشاہ پا کرسی باندے نشتا اگر دا وزیر اعظم پا کرسی کی نشتا اگر دا پریم منسٹر پا کرسی کی نشتا دا چیف منسٹر پا کرسی کی نشتا دا بل ایم پی اے ایم این ایس پا کرسی کی نشتا کم سکون او اطمینان چا منگتا دی مدرسہ کے دندرت علماء پا منس کی پاتے کی او حاسدی واللہ اجردی تا بتاوے چی دا پا کم طریقہ صدیقی و منگ دی خلقو ناغستے شوے پا پیسو بے میں منگ ناغستے ہو لیکن منگ ورکولو تو پا پیسو نہیں ہوتے یار اللہ کریم منگ لیو منصب راکڑے دے دی عزت وکو دی قدر وکو دی احترام وکو یو دیر لے منصب دے دا اطمینان دا پا پیسو نرازی چاہتا لارشا کروڑ پتی ایرم پتی خلق کو تماشا وکا دشپی گولے خوری لیکن زمان حافظ قرآن بچے دا چکل پی لارشم ندی تلاوت کی تلاوت پر دوران کی دا قرآن دا پاس سر یخی اور جڑکا ہوئی